السلام علیکم ویورز، امید کرینداں تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو۔ اڄ اساں میلے تے آئے سے، اے چار دوست سدھے میلے تے آ ڳئے سے تے تہاکوں ویو کروینے ہیں میلے دا۔ اتھاں ݙانداں دی فائٹنگ ہے، لڑائی ہے، او تہاکوں ݙکھیسوں۔ ویورز، فائنلی اساں میلے تے پہنچ ڳئے ہیں، ݙانداں دی لڑائی شروع ہے، تہاکوں ݙکھیندے پئے ہیں لائیو۔ ویڈیو چنڳی لڳے تاں ویڈیو کوں لائک، شیئر تے اچھا جیہا کمنٹ کریسو تاکہ ساݙی حوصلہ افزائی تھی سڳے تے مزید اچھی اچھی ویڈیوز تہاݙے نال شیئر کر سڳوں۔ تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، فیس بک پیج کوں لائک کریسو تے فالو کریسو تے ویڈیو کوں شیئر کریسو۔ تے اے سئیں مزیدار ویو تہاݙے اکھاں دے سامݨے ݙیکھو سئیں، ڈرون نال ویو گھدا ڳئے، تہاݙے اکھاں دے سامݨے ہے سئیں۔ ݙاند میدان وچ آندا پیا ہے تے آندا ہویا بھڄ ڳئے تے ݙوجھے ݙاند نال ٻاہروں کھڑے ہوئے نال ونڄ کے لڑ ڳیا۔ اے ݙیکھو سئیں، ہݨ ٻاہروں ݙاند لڑدے پئن تے ڈرون گھن وینے ہیں، تہاکوں ویو ݙکھینے ہیں سئیں۔ اے ݙیکھو جی، اے مزیدار ویو ہے۔ اے ݙاند ہݨ سئیں ٻاہروں کشتی اچ ہن۔ عوام ساری ݙانداں دے ٻاہروں ولدی پئی ہے۔ اے ݙیکھو سئیں، اے سارا ہݨ ہجوم لڳ ویسی اتھیں۔ اے ݙیکھو، بندے سارے ٻاہروں ول ڳئن۔ تاں ویڈیو انجوائے کرو، ویڈیو کوں شیئر کرو، لائک کرو۔ اے ݙیکھو سئیں، ہݨ کشتی ہے ݙانداں دی فل۔ تاں ݙیکھو سئیں کیڑھا ݙاند انہاں چوں جیتدے۔ اے جیڑھا وائٹ ہے، اے میدان چوں بھڄ ڳیا ہے۔ تے جیڑھا کالے والا ݙاند ہے، اے ٻاہروں کھڑا ہے تے ایندے نال آ کے لڑ پئے۔ تاں ہݨ ݙیکھو اتھاں کیڑھا ݙاند انہاں جیتدے۔ اے ݙیکھو سئیں، مزیدار کشتی تہاݙی اکھاں دے سامݨے، ݙانداں دی لڑائی۔ اے سئیں میلہ ہے پیا دریائے ستلج دے نال بہاولپور۔ اے جیڑھا کہ اساں تہاکوں لائیو ݙکھیندے پئے سے۔ ݙیکھو سئیں، انہاں چوں ݙیکھݨا اے ہے کہ کیڑھا ݙاند جیتدے، کیڑھا ہاردے۔ ساݙے نال رہوائے۔ ݙیکھو سئیں، او کشتی تاں ہے چنڳی ݙانداں دی، عوام وی چنڳی بھلی ہے۔ او سئیں، پہلے میدان وچوں بھڄ ڳئے تے ہݨ اتھاں بندیاں کوں سٹیندا ہویا بھڄ ڳئے سئیں۔ تے کالا ݙاند جیت ڳئے سئیں۔ تاں عوام ساری کٹھی تھی ڳئی ہے سئیں۔ تاں ایویں مزید اچھے اچھے ویڈیوز تہاکوں ملدے رہسن ایں چینل تے۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو، فیس بک پیج کوں ضرور لائک کرو تے ویڈیوز کوں شیئر کرو۔ اے ݙیکھو سئیں، بھڄا ہویا ݙاند تہاکوں ݙکھاؤں کتھ پڄ ڳئے۔ او بھڄدا ودے، دوڑاں لوائی ودے عوام دے، لوکاں دے۔ تاں مزید اچھے اچھے ویڈیوز کیتے ساݙے نال جڑے رہو۔ تاں اڳلی ویڈیو تک کیتے اجازت، اللہ حافظ۔